أحمد بن حنبل قراءتي يقروا كل حديث يقروا يمتع أذام ያደርጋቸው ሰውዬ ነበር በጣም ያስቸግራቸው በጣም ይረብሻቸው صبر ያደርጋሉ ይችሉታል የሆነ ጊዜ ጥሩ ሐድራ ላይ ያሉ يعني በጣም ጥሩ ሙድ ነው የምትለው ጥሩ የሆነ አየር ላይ ባሉበት ሰውየው ከሩቅ ሲመጣዩት ቀልባቸው ተሰበረ اللهم اكفناه بما شئت وكيف شئت إنك على ما تشاء قدير أنت جيتاي وينن سوية بكان أنت بفلك ومنجد بكان أنت بمتفلقوا نجر شاينها والله فخر صعيقا فما رفع إلا جنازته جنازة ونيتنسى يسو دعاء كبار يتظلم سو لبو يتسبر سو دعاء دم كبار بزي هنا تونيتا ليسنهن ودا الله متقات بتعام أسفل لاجينه